السلام عليكم ان شاء الله تكونوا كاملين بخير وعلى خير. مرحبا بكم معايا في هذا الفيديو. اليوم ان شاء الله بغيت نبدا معكم المراجعه ديال الامتحان المحلي بالنسبه للتخوازيام اني ديال الكوليج. دونك المراجعه غادي نحاول ناخذ دي زيكزامبل ديال الامتحانات فيهم كاع لي كور ولا كاع لي لوسون اللي تقراو في هاد لا بروميير بيريود. وبغيتكم تعرفوا بانه البروغرام اللي كنعتمد عليه انا هو البروغرام ديال باركور. دونك هاد الامتحانات اللي عندي راهم من باركور. دونك غادي نحاولوا نديروا لا كوريكسيون ديال هاد الامتحانات، ومن انطلاقا من لا كوريكسيون غادي نحاولوا نراجعوا الدروس اللي ديجا قرينا. الوغ كيف ما كتشوفوا هنايا عندنا في لو تكست دو باز عندنا اون لتر ها هي، وعندنا لي كيسيون دو كومبريهنسيون ديال لا لتر. الوغ غادي نقراو لا لتر. هنايا عندنا كازابلانكا le 2 janvier 2018. Kamal Alami, directeur du collège La Marche Verte Casablanca, à Madame la directrice de la maison des jeunes Hassan II, rue El Aman Casablanca. Objet, nous avons invitation. Madame la directrice, à l'occasion de la journée internationale de la lutte contre le travail des enfants qui aura lieu le 12 janvier 2018, notre collège organisera une activité parascolaire afin de célébrer cet événement. L'événement aura lieu le 20 janvier 2018 au sein de notre collège. Nous serons très fiers si vous acceptez notre invitation. Cette activité portera sur le droit des enfants à la scolarité. Dans l'attente d'une réponse favorable, veuillez confirmer votre participation via le mail suivant: collège lamarcheverte@gmail.com. Je vous prie d'agréer, madame, mes salutations les plus respectueuses. Kamal Alami. Bien, alors donc هذا هو le texte de base اللي عندنا une lettre. L'objet ديالها هو l'invitation. غادي نبداو بلي كيسيون دو كومبريهنسيون. اول سؤال طلبوا منا نملؤوا الجدول. Donc à partir de la lettre ci-dessus, remplis le tableau suivant. À partir de la lettre ci-dessus يعني انطلاقا من الرسالة أعلاه. Donc من هاد التكست هذا غادي نعمرو هاد لو تابلو هذا. Alors premièrement عندنا type de la lettre, عندنا l'émetteur, عندنا le destinataire, عندنا le lieu et la date. Alors le type de la lettre يعني نوع الرسالة. دونك ملي كنجيو نشوفوا لا لتر اللي عندنا غنشوفوا نشوفوا لو ديستيناتير، غنلقاو مدام لا ديريكتريس دو لا ميزون دي جون. غنجيو نشوفوا عاوتاني غنلقاو بانه في لا فورمول دابيل عندنا مدام لا ديريكتريس، عندنا aussi l'usage ou l'utilisation ديال le pronom personnel sujet vous. Donc, veuillez confirmer votre, on a les pronoms possessifs ou là les adjectifs possessifs كلهم في الpluriel. ماشي في pluriel mais les formules de politesse عندنا بزاف ديال les formules de politesse. عندنا veuillez confirmer، عندنا je vous prie، عندنا كيف ما قلت في le destinataire عندنا à madame la directrice. Donc عندنا بزاف ديال les indices اللي كيبينوا بأنه هذه c'est une lettre conventionnelle, c'est-à-dire une lettre officielle. C'est une lettre conventionnelle, on a la signature à la fin. Et voilà, حتى ملي كتقرا la lettre كتفهم بأنه il s'agit d'une lettre conventionnelle. ou la formule d'appel عندنا madame la directrice. donc ما عندناش les indices اللي كيبينوا بأنها c'est une lettre personnelle, mais عندنا les indices اللي كيبينوا بأنها il s'agit d'une lettre conventionnelle. donc la réponse هنايا ديال type de lettre c'est une lettre conventionnelle. Émetteur. L'émetteur autrement dit هو l'expéditeur, c'est-à-dire السيد اللي كيكتب ولا السيدة اللي كتكتب la lettre, c'est-à-dire celui qui envoie la lettre. D'accord? Donc celui qui envoie la lettre s'appelle l'émetteur ou l'expéditeur. Alors l'expéditeur كيف ما حنا عارفين فين كيكون من بعد la date et le lieu. Alors voilà la date et le lieu. En bas directement كيكون عندي l'expéditeur ou l'émetteur اللي هو هذا كيكون في الجنب الفوق.
Donc, شكون هو l'émetteur هنايا ولا شكون هو l'expéditeur? C'est Kamel Alami, directeur du collège La Marche Verte. D'accord? Donc, تقدروا تكتبوا كمال علامي أو تكتبوها كاملة بلي كوردوني ديالها. كمال علامي, directeur du collège La Marche Verte. Donc, هذا هو l'émetteur ديال هاد la lettre. Le destinataire. Le destinataire, c'est-à-dire la personne qui va recevoir la lettre, d'accord? À qui on envoie la lettre. Donc, si اللي غادي يستقبل الرسالة أو اللي غادي يتلقى الرسالة كنسميوه le destinataire, c'est-à-dire المستقبل. Donc, احنا عارفين بأنه directement من بعد l'expéditeur ولا من بعد l'émetteur كيكون عندي le destinataire. صافي؟ هادشي راه كل مرة كيتعاود. Donc, le destinataire هنايا هو مدام لا ديريكتريس دو لا ميزون دي جون حسن 2 يعني المديره ديال دار الشباب اللي كاينه دار الشباب حسن الثاني اللي كاينه في كازابلانكا. دونك هنايا غنكتبوا مدام لا ديريكتريس دو لا ميزون دي جون حسن 2. دونك في لو ديستيناتير غنكتبوا مدام لا ديريكتريس دو لا ميزون دي جون حسن 2. سي بون. بقات لينا دابا لا ديرنيير كاز في لو طابلو عندنا لو ليو اي لا دات. الوغ لو ليو اي لا دات هما اول حاجه كتكون مكتوبه ليا في لا لتر. اول حاجه كنكتبوها في لا لتر اول حاجه كتكون عندي في لا ستركتور. دونك هي هذه. من هنا غادي نخرجوا لو ليو اي لا دات. دونك فوالا لو ليو سي كازابلانكا. لا دات سي لو 2 جانفي 2018. صافي. دونك هاد لا دات اي لو ليو غادي نكتبوهم اون اونتيي في la dernière case ديال le tableau. D'accord? Donc voilà, on a fini d'abord le tableau. On passe à la question numéro 2 qui nous demande de répondre par vrai ou faux. Donc on va mettre une croix dans la bonne case. Donc عطينا جوج ديال les propositions وعطينا deux cases. وحده فيها vrai وحده فيها faux. Donc حنا غادي نقراو هاد les phrases et à partir du texte ou à partir de la lettre on va vérifier s'il s'agit d'une proposition vraie ou d'une proposition fausse. Alors la première proposition, le collège célèbre la journée internationale de la femme. Est-ce que c'est vrai ou c'est faux? Alors on va revenir à la lettre. غادي نرجعوا للرسالة ديالنا. شنو غنلقاو في l'annonce ديال l'événement à l'occasion de la journée internationale de la lutte contre le travail des enfants. هنايا عندنا اليوم العالمي لمحاربة الاشتغال او الشغل ديال الاطفال. يعني الاطفال ما خصهمش يخدموا خصهم نورمالمون يكونوا في المدرسه. دونك هنايا ما عندناش لا جورني انترناسيونال دو لا فام مي عندنا لا جورني انترناسيونال دو لا لوت كونتر لو ترافاي دي انفون. دونك لا بروميير بروبوزيسيون elle est fausse. دونك on va mettre une croix غنديروا علامه في الخانه ديال فو حيت هنا ما عندناش اليوم العالمي للمراه وانما عندنا اليوم العالمي لمحاربه الاشتغال ديال الاطفال. صافي. Bien, la deuxième proposition فيها le directeur envoie la lettre pour remercier. قالك بانه المدير ديال ديك المدرسه c'est-à-dire l'émetteur او l'expéditeur رسل هاد الرساله لديك مدام لا ديريكتريس باش يشكرها pour remercier. remercier جايه من merci. دونك باش يشكرها. واش فري ولا فو؟ الوغ حنا شنو غادي نديرو؟ ما غاديش نكثرو علينا غادي نمشيو ديريكتومون لوبجي. لوبجي شنو فيه؟ لوبجي فيه انفيتاسيون. فيه انفيتاسيون دونك صافي هنا ما عندناش ريميرسيومون عندنا انفيتاسيون اي سي تو. دونك هنايا لا دوزيام بروبوزيسيون اي لي فوس. باش تزيدوا تاكدوا غادي تلقاو بانه كاتبين notre l'événement aura lieu le 20 janvier 2018 au sein de notre collège. Donc nous serons très fiers si vous acceptez notre invitation. غنكونوا فخورين الا قبلتوا الدعوه ديالنا. هنايا عندنا اون انفيتاسيون وراه عندنا في لوبجي. يعني الا ما بغيتيش انت تعذب راسك وتقرا لا ليتر كامله سير نيشان لوبجي غتلقى فيه بانه انفيتاسيون. دونك هنا ما عندناش ريميرسيومون. سي با بور remercier mais c'est pour inviter. Donc la deuxième proposition elle est fausse. Donc غنديروا علامه في الخانه الثانيه اللي هي فو. دونك هاد لي دو بروبوزيسيون بجوجهم غلطين. صافي. غنشوفوا دابا لا كيسيون نيميرو 3 relève du texte
le niveau de langue utilisé ou le rapport entre l'émetteur et le récepteur. قال لنا نخرجوا le niveau de langue utilisé. déjà قرينا les niveaux de langue. قلنا بأنه كاينين 3 ديال les niveaux de langue. كاين le niveau de langue familier, كاين le niveau de langue courant وكاين le niveau de langue soutenu. familier هو اللي كنستعملو entre famille ولا entre les amis مع صحابنا مع لا فامي ديالنا. يعني كتكون الهضره شويه فولغير ولا كتكون بحال الهضره اللي كتهضر مع صاحبك مثلا ولا ولا اللي كتهضري مع صاحبتك ماشي نفسها اللي كتهضري مثلا مع المدير ولا مع الاستاذ. دونك تيكون واحد يعني كتحاول تادابتي الكلمات ديالك il faut adapter son discours على حسب الانترلوكوتور ديالك. دونك هذا هو الفاميليي قلنا اونتر امي اونتر فامي. عندنا لو كورون هو اللي كنستعملوه مع الناس العاديين سواء تنعرفوهم ولا ما تنعرفوهمش. وعندنا لو سوتونو لو ريجستر دو لانغ سوتونو اللي هو ريشيرشي كيكونوا فيه كلمات صعابين وتنكونوا تنكتبوه في ليكري. ملي كنبغيو نكتبوا شي حاجه كنستعملوا دي لو نيفو دو لانغ سوتونو هو اللي كيستعملوه الكتاب اكثريه في لي رومان ديالهم. صافي دونك عندنا 3 ديال لي نيفو. دونك حنا غادي خصنا نعرفوا اين نيفو دو لانغ مستعمل في هاد لا لتر. الوغ هنايا لو نيفو دو لانغ اللي عندنا لو نيفو سوتونو. لو نيفو سوتونو كيكون ريشيرشي تيكون يعني on prend soin des mots. كنكونوا كنعبروا الكلمات بزاف بشكل كبير كنردوا البال داكشي اللي كنكتبوا ولا داكشي اللي كنقولوا. دونك عندنا veuillez confirmer votre participation. C'est le top de la gentillesse. veuillez confirmer. Je vous prie d'agréer madame mes salutations les plus respectueuses. donc عندنا de la formule d'appel la formule de politesse pardon كتبين لنا بانه راه فريمون عندنا un registre de langue ولا un niveau de langue soutenu. صافي ou bien sûr عندنا le vous وعندنا les formules de politesse بزاف هنايا. donc le niveau de langue utilisé dans cette lettre c'est le niveau de langue soutenu. صافي donc هنا غادي تكتبوا soutenu. alors عندي la question الثانيه le rapport entre l'émetteur et le récepteur. يعني العلاقة اللي كتربط ليا هذاك اللي غيصيفط الرسالة بهذاك اللي غيستقبلها. c'est-à-dire la relation le rapport entre monsieur le directeur ولا monsieur كمال علامي directeur du collège La Marche Verte. شنو le rapport ما بينه وما بين madame la directrice de la maison des jeunes Hassan II. هنايا أنا je pense qu'il s'agit ce sont des collègues. ce sont des collègues يعني زملاء. هو مدير ديال المدرسة وهي مديرة ديال دار الشباب. donc ce sont des collègues. d'accord collègue كتكتب C O 2 L E accent grave G E E. des collègues bien sûr avec S à la fin. alors on passe à la question numéro 4. coche la bonne réponse. يعني غادي دير علامة على الجواب الصحيح. عطينا جوج ديال لي بروبوزيسيون وحنا خصنا نديرو علامة على لا بروبوزيسيون على الاقتراح اللي صحيح. l'événement ولا لا بروبوزيسيون الاولى قالت لينا بانه l'événement الحدث l'événement porte sur la scolarité des enfants. قالك بانه الحدث اللي تنظم هذه المدرسة ديال لا مارش فيرت كيهضر على تمدرس الاطفال la scolarité des enfants. وعندنا الحدث الثاني ولا باردون لا بروبوزيسيون الثانيه قالك l'événement الحدث porte sur les valeurs de l'école. كيهضر على الحدث اللي غنظمو تيهضر على القيم ديال المدرسه. الوغ حنا غادي نرجعوا لا لتر غنشوفوا لانونس ديال ليفينمون يعني المرحله الاولى ديال لا لتر ديال لانفيتاسيون. باسكم تعرفوا بانه لا لتر دانفيتاسيون فيها 3 étapes l'annonce de l'événement l'invitation et la demande de confirmation. Alors, à l'occasion de la journée internationale de la lutte contre le travail des enfants, qui aura lieu le 12 janvier 2018, notre collège organisera une activité parascolaire afin de célébrer cet événement. نشوفوا المرحلة الثانية. déjà في المرحلة الأولى عندنا journée internationale de la lutte contre le travail des enfants. يعني هنايا عندنا le travail des enfants. ما عندناش هذا
ما عندناش الحدث الاخر اللي قال لك القيم ديال المدرسه. القيم المدرسه لي فالور ما مذكوراش كاع هاد الكلمه هنايا. وعندنا في لا دوزيام ايتاب ديال l'invitation عندنا cette activité portera sur le droit des enfants à la scolarité. حق الأطفال في التمدرس. Donc la lettre ou l'événement portera sur la scolarité des enfants. تمدرس الأطفال. إذا فينا هي la bonne réponse هنايا؟ هي la réponse الأولى. Donc غنديرو علامة في هذا المربع الأولاني. L'événement porte sur la scolarité des enfants. دونك غنديرو علامة على الأولى ونخليو الثانية. نخليوها خاوية بيان سور. دابا غنشوفو لا كيسيون نيميرو 5. هنايا هاد لا كيسيون هادي كتهضر لينا على الدرس اللي شفنا فيه débattre un sujet et justifier son point de vue. يعني كيفاش كتناقش واحد الموضوع وكتعبر على الرأي ديالك وكتدافع عليه. شفنا هادوك لي زيكسبرسيون ياك. دونك هنايا لا بلاس دان اونفون اي à l'école. هنا كاين واحد الخطأ. هاد اي راه EST le verbe être. La place d'un enfant est à l'école. Que pensez-vous des enfants qui travaillent? هنا قالك المكان ديال الطفل في المدرسة. اشنو الرأي ديالكم في الأطفال اللي كيخدموا؟ دونك هنا غادي تعبر على الرأي ديالك. شنو هما لي زيكسبرسيون اللي كنستعملوا باش كنعبروا على الرأي ديالنا؟ كاين مثلا je pense que, كاين je vois que, je crois que, je trouve que, à mon avis, ولا مثلا personnellement تقدر تقول personnellement je vois, personnellement je trouve. صافي. دونك هنا مثلا نقدروا نقولوا personnellement او لا je trouve que les enfants qui travaillent sont privés de leurs droits. Donc il faut les protéger ou bien il faut lutter contre le travail des enfants. Donc أنا ممكن نقولوا je vois ou là je trouve que les enfants qui travaillent sont privés de leurs droits. محرومين من الحقوق ديالهم. Donc il faut lutter contre le travail des enfants. إذا غير خصنا نحاربوا الاشتغال ديال الأطفال. D'accord? Sont privés de leurs droits. C'est bon? دونك هذا رأيي. ممكن كل واحد فيكم يعبر على الرأي ديالو. ليسانسيال هو تستعملوا دوك لي زيكسبرسيون اللي شفنا اللي شفتو ديال كيفاش نعبروا على الرأي ديالنا. je vois que, je trouve que, je pense que, à mon avis, personnellement, ainsi de suite. Alors دابا غادي ندوزو la langue et communication. المكون ديال اللغة والتواصل. alors بالنسبة للباغيم هنايا ما تاخدوش بعين الاعتبار حيت الباغيم كيتختلف. دونك غندوزو la langue et communication. La langue et communication كنا شفنا الدروس ديال comment demander une autorisation, accepter, refuser une autorisation, comment inviter, comment accepter et décliner une invitation. Donc هادشي اللي غتلقاو في la langue et communication. Et la première question vous demande de remplacer l'expression soulignée par une autre ayant le même sens. عاطينكم هنا جملة ولا سؤال. C'est une question. وغير خصكم تعوضوا ديك est-ce que j'ai le droit l'expression soulignée يعني العبارة اللي مسطرين عليها تعوضوها بعبارة واحدة أخرى اللي عندها نفس المعنى. دونك هنا عندنا est-ce que j'ai le droit de garer ma voiture ici. واش عندي الحق نستاسيوني ولا نحط لا فواتور ديالي الطوموبيل ديالي في هاد البلاصة. الوغ هنايا هاد لا فراز هادي اول حاجه خصكم تعرفوا ça exprime quoi. علاش كتعبر لينا هادي ملي كنقول est-ce que j'ai le droit de garer ma voiture ici. هنايا عندنا une autorisation, demande d'autorisation. تنطلب الإذن ولا كنطلب الرخصة. est-ce que j'ai le droit واش عندي الحق de garer ma voiture ici واش عندي الحق نحط لا فواتور ديالي نوقف لا فواتور ديالي هنايا. صافي. دونك شنو هي ليكسبرسيون اللي ممكن نعوضوا بها هاد est-ce que j'ai le droit. tout simplement تقدروا تقولوا est-ce que je peux. est-ce que je peux وتحيد هذيك دو. est-ce que je peux garer ma voiture ici. est-ce que je peux garer ma voiture ici. ou là puis-je P-U-I-S tirer ou je puis-je le verbe pouvoir puis-je garer
ma voiture ici. Donc في بلاصة est-ce que j'ai le droit de غتحيد est-ce que j'ai le droit de وتكتب في بلاصة est-ce que je peux ولا puis-je صافي. Alors la question الثانية في مكون ديال la langue et communication vous demande de barrer l'intrus dans les listes suivantes. Alors عندكم جوج ديال les listes جوج ديال القائمات كل liste فيها 3 expressions. Alors vous devez barrer يعني كتضرب barrer l'intrus يعني كتضرب على الداخل. كتكون عندك ثلاثة ديال لي زيكسبرسيون مثلا ثلاثة د العبارات جوج كيكونوا كيعبروا على نفس الحاجه وحده ما كتعبرش على ديك الحاجه دونك هي كتكون داخله عليهم ما تتشبهش ليهم. هذا هو المغزى من هذا ليكزارسيس هذا. دونك عندنا لا بروميير ليست فيها بويج هذه هي بويج اللي قلت لكم بويج اللي تقدروا تستعملوا هنايا بويج غاري ما فواتور ايسي. دونك عندي بويج واش نقدر اسكو جو بو واش نقدر وسا فو دي دو هاد سا فو دي دو كتعني واش اش بان ليك بهاد المفهوم هذا.